السميع العليم من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. صلوات صاحب تاج والمراج سيدنا وشفينا ابي القاسم محمد. صلوات وعلى اخيه ووزيره وخليفته وابن امه امير المؤمنين. صلوات وعلى سيدة الجليلة المخدومة مقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا جدا دفن ہوئی دلی ہوئی رات آئی سنی شیا بابے دا شاعر تو وقت دیتا اے ماں میری مخدومہ دے جنازے نال آئیں گری رو رو کیا دی آلی میرا جنازہ راتی جاویں. یا علی میری قبر دا نشان ایک نہ بناوے میں بسم اللہ کروں سنی سیا لگوائے جنا کلمہ پڑھدے اوندی دی ایسی وصیت کیتی علی تے مصلی چھٹ گئے رب جانے کے راز رو گیا دی آلی میری قبر لا پہرا دے بھائی علمدہ اور اگلی وصیت ہی پڑھ دے وہاں زخمی پاسے تو زخمی ہاتھ چاہے اون پاسے انگل دا اشارہ دراز فرمائے جیرے پاسے چھوٹا پتر حسین کھڑا ہے رو رو کیا دی بیٹھی آلی منت ناویں ہر رات حسین میری قبر پہ گھناویں. بسم اللہ یا علی حسین بغیر میری نیوی نہیں بندی والمغصوبہ تجاران جدن لٹ پئی سچتا دیوں بیگان ملکا بے حیاء لوگ ہیں پانچ لاکھ بدماشا. بسم اللہ کرام تو جتنا آکھ سے چاہتے ہیں سید تل نسائل عالمین بی بی دے پاک نام تے کھمد کر کے سلوات. ہائے ہائے ایڈا زخمی ہائے تیتے کافی ہا بیندہ ہکا ذرب چلائے ظالم آدھے میں تیرا ذربا کانڈتیاں بہرا سیدھی زہرہ جی کرا بھائی جی کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا بھائی چاچا اللہ تو خوشتا رکھے میں مسکین دعا ظالم آدھے میں تیرا ضربان تانڈتی ہیں نہ بہرا سیدھی
زهرا واہ واہ تھوڑا آواز زیادہ کرو بھائی گرمی بہت ہے مہربانی اسی کاری تو سب پڑھاونا ہے ہائے میں تیرا ضربان تانگتیاں بہراسی بھی زہرا اسے ایک کے وہاں سے مکان پوری ہوگا سی تو شکینہ بہوانا ہے تک درد دکھ نہ ہو گیا رسول جی بھی دل اٹھی جانگا تو آوے گا یہ میں نا چاچا میں تیرا ضربان کانڈتیاں بہرا سیدھیے زہرا اللہ گواہ بڑی خلوص نال پوری نشان ہے حسین دی موت دی اللہ انہاں کو وسط رکھے نئی قدم خیام چون بہر آیا تو پس گئے پتا راہے میں من گیا تم صابر ہے آج ود گئی آن میری سونی مجلس قدم خیام چون بہر آیا تو کس گئے پتار راہے میں من گیا تم صابر ہے آج ود گئی آن چاچا بات گئی نا کوئی بھیان نہیں ہے جی بھیرا کشتا دیکھے تو چپ کر ونے مت پڑا نئی قدم خیام چون بہر آیا کون کس گئے پتار بزرگ بیٹھن سنے سیا پتر علی اکبر جہیں نبی دیا شکلہ والے میں من گیا تم صابر ہیں آج ود گئی آن آن دی ماں لکھ دفعہ بھائی اللہ تعالی باب کے درجات بلند کر ادا زخمی ہائیں کہتے کافی ہا دیندا ایک رب چلائے ظالم آدھا گھڑے میں تیرا ضربہ کانڈتی ہیں بہرا سیدھی زہرا میں بسم اللہ کر میں بسم اللہ کر زدگی ہوئی جوانی ردبانی نئی قدم خیام چون بہر آیا تو کس گئے پتار نو بھرا چاچا ایک نہیں ایک جی راہے میں من گیا تم صابر ہے آج ود گئی آن واہ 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 پہلندار میں بند پڑھنا ہے ہر رکھ بس کوسی سنی شیعہ رو کوسی حسین دی غربت نئی قدم خیام چون بہر آیا تو کس گئے پتار راہے میں من گیا تم صابر ہے پر ود گئی آن آن دی ماں یار یہ بھی سونے آسو بسم اللہ کرا سیدہ دے ظالم ایک لحظہ میں کو قتل نہ کر میں کرنا استقبال
ਮੈਦਾਨ ਨਾ ਨਾ ਆ ਗਏ ਕਰਬਲ ਵਿੱਚ ਘਿੰਨ ਧੀ ਆਪਣੀ ਕੋਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ بسم الله کرم بسم الله کرم اللہ تو بستر جتنا آپ سب بستان گارے نا دل نازک ہونے ماں دے دنیا تے قائم قائم مثال میں گما دے سامنے قتل نہ کر وا میرے چھوڑ دے سر دے وا الحمدللہ علمان دل نال گھن ماں دے دنیا تے قائم مثال میں گما دے سامنے قتل نہ کر ظالما میرے چھوڑ دے سر دے وا بھائی بڑی قبول مجلس ہے چاچا جی اچھا بھائی علمدار چاچے انہوں نے مالک درجات بلند بانیان دے جملہ مرحومین دے مالک درجات سیدان جوہلی چاہ کے بند پڑھدا جڑی اوکھی دعا اے دل وچ لے باویں آمین وی آکھیں بند تے میں ادرا نہ شال ٹٹن نہ مان بھراواں دے مکویندی ساری آسے یہ پتر نہ ہوئن دنیا تے سن بھی وقت تھی ویندن ویندن پاسے ہو نہیں سکدا تو نہ رہے دیکھنا میں نے سنیشیا چاچا میں جو تیرا نوکر بزرگی بھائی علمدار اور شلا دھراموں نے جوڑ سلامت رہا جتنے سنی شی آئے ہو میری دعا نہیں اللہ دے حبیب دے صدقے تو سمجھ دے رہو شالا ٹٹن نہ مان بھراواں دے بھراواں باجو چاچا کان خالی مکوین دیئے ساری آسے جے پتر نہ ہوئن دنیا تے تاں بھی وقت تھی وینن پاسے ہائے حسین سر چاہویں اللہ واسطے میں کنجوسی نہ کرا ادبیاں شبیر گوں اپنی غربت ناتھی اے اومیل احساس جدا تیرنی زراب تیش مرے پچھی اے ہون کن گی آئی جی بھائی جی بھائی جی بھائی اللہ تو گستہ رکھے چاہتے مالک تو گستہ رکھے تو میں صدقے تھی پوبا یار کربلا کا منظر بن گئی سالا ٹٹن نہ مان بھراواں دے مکویں دیئے ساری آسے جے پتر نہ ہوئے دنیا تے تاں بھی وقت تھی وینے میں بسم اللہ کرا حسین دے آزادہ شبیر کو اپنی غربت دا تھی اے ویلے
احساس جدا تیرمی زلب تے شمرے پچھیا کون کن گی ایوی اچھا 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 میں بسم اللہ رمضان بھیرا میں ہور بند پڑھ دے ہوں اگر میں پڑھ دیا تو سنو اسے اے دستور جو مشکل وچ آن دین خون دے رشتے یادے جیندے جیندے ہونے نے مشکل وچیوں دیا کر دین امدا چاچا بھیرا بلین دے نہ ہونے اللہ نہ کرے بھیرا کے اوکھا بھی نہ ہونے ساری نرازگیاں بھلا کے بھیرا دی کنڈ پچھے بھیرا کر سی ادبیاں پایا ہاتھ مظلوم دیاں زلفاں وچ زلفاں وچ وا جدا ظالم لال جفا دے سیدہ دہا تیری جرات نہیں آج کانڈ میری تے ہوندے ہاتھ عباس بھیرا دے دین بھیراما کو چاچا بھلا ہی نہیں غازی اچھا جوڑوں منارے لوگوں کہنا دے بہوں مدے رزیل شمر دے ہتھے بادشاہ دا سالے سخت اور یان پڑا کرانے ظالم ای بیت بھی نال چائز کئی لمدار غریب دی چھوٹی جن دیئے پیو دے قتل دی موقع دی گواہ ہے جھولی بنا کیا دیے ظالم آپ میں کنڈے ایک رسول مہرت چند ہو اس گرمی حسین دی غربت دی رومن حالے لوگ ہو ظالم جن کنڈی تیاں بی بی اک بھئی دویں آتمتے تیرا کیا دی بابا اللہ دے ہو یقیناً نمازی لوگ بیٹھے ہو تم پاس ظالم ٹرے جتا سرکار عباس دے چاچا دے رہے ہیں ایک ظالم اگوان لیا دے کنویں نیا دے راہ چھوڑے میرو نظر دا کچھ نہیں آدھے ظالم آوے نا کنی آدھے ان دی لاشتے وے نا جہن دے بازو آتے آئی کل سادات کنا دے جیڑا سہے نئی سنگدا بھیڑا دی کوئی غیر سنے آ آدھے کیوں میں نے پاس تک کس گئے تو کنے سن بیدا تیرے کافل دا میں بدل چھوڑا ہے تھکے نہیں اندازے اوکی دیکھتا سائی بین چاہ گھر دے میں تھی پڑ دی آئی بھین واہ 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 نماز رو پیو سیدان دا بند ہور پردان جھولی جا کے دعا کردان شلکیں دی دیت چاچو کھوے لنا بھائی علمدار اگلی دعا رے دیتے او کھوے لاوے شالا پیکان دا گھر وسدہ ہوئے اللہ گواوے تھلا لے علی دی دیتے وے لئیو کھا گئے پیکان دا گھر پہلے لٹا گئے نو بھیرا کس گئن بچڑے کس گئن بھتیجے بھانجے مہمان نادان جوان کس گئن برکے لائے گئن خیمہ نو آگ لگ گئی ریا کوئی نہیں میری مرشدہ دی اچھٹی بیتے چلیے جیڑا دھی رکھ دائے میرے دیکھ دا جب دے پاس دے کیا دی کھڑیے آگیان بجھا سالے خیمی آن دی تکار جلدی نجف دا شاہ پانچ لاکھ بدماش دے مجمع ویچ دھیاں رہ گئیاں نہیں تن جی واہ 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 جی جی کرا
لک لک باری رت پڑا پانچ لکھ بدماش دے مجمے وچ دھیاں رہ گئیاں نی تن تنہا ہے سونے رو پے اولا زندگی دا نہیں پتا اس علاقے والے سیاں ڈھولی چا کے چاچا دعا کر لا شلہر بھین دے مان سلامت رہے بھائی علمدار دعا میں ہر مجلس کر درانا تے میں آدرانا جے دادا ہوئن کوٹیاں ہوئن کارا بنگلے ہوئن بھین ہوا غریب جیندہ بھیرا کوئی نہیں بھینی دا ماں جے دادا نہیں ہونی بھیرا ہونے انشالا ہر بھین دے ماں سلامت راویں میں مسکین سیدی دعا چاچا زی تجربہ کریں بعض اوقات ہی وسطی دنیا چ بھین تے بھرا دا بول نہیں رہندا بھائی جان جڑا بھرا نہ بلیں دا ہوے عرصے دے بعد بھین دی گلی چ گزرے چھوٹے بچے دی دید پوے گھر ونجے آکھے اماں اج ساڈا ماما ساری گلی چپیا لنگ لئی سنی شیعہ لگوائے بھین سنی دیو بھاوے شیعہ دی بھین بھین آندی ہے کلیاں ٹیک اٹھسی در تے آسی چر دیو بھرا دی کانڈ لیسی جھولی چاو کے دعا کر گیا سی جوانی مانے بھاوے نہ بول مار تمہیں دے بندہ کہہ رہے جڑا رونا نہیں چاچا میں آدھرانا جڑی بھین دے ہک بھیرا ہوئے ہوں دی سمانے دے تک نہیں پہنڈیا اس علاقے آلے جائیں دی غربت میں پیا پردار چارا بھیرا ہوں دی بھین آئی ہے بھیرا آئی آم نائن کوئی حسن کوئی حسین کوئی عباس اللہ گوائے دامی دے دوپار دھلین غازی دین چھوڑی آئی میری سین دے چاچا مار مکلے تلیاں دے کے اکبر دے پالن علی ماں اٹھی ہے دویں ایک قدمہ درا گیا دیے سمجھ گئی ہے جواب دے میں بھر جائیں اکن گھن ونیا واہ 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 تھوڑا واہ زیادہ کریں بھائی سوکھا کریں تھوڑا میں مہربانی تیری زندگی ہوگی سوڑے روپے ہو یار ایک بین ہور پڑھ دیں جی کرا بھائی جی کرا سنی شیعہ بیٹھے اگلی دعائے دعا منگی کاربار ہواں آوے اللہ گواہے باروائی امام آسی حسین دے گھر دے در لاسین ملے جیو بھین بھرا دا پلوں دے سی جری شام تے پچھ دی گئی کہیں اکبر دفنائے اکوئی دا جی کرا جی کرا جی کرا جوانی ہوگی رومان آلے لوگا حسین دا سنی آوے غریب آلے میلے منگن آلے جدہ چھنڈا پانی پیوائے میری تاس یاد کرائے ٹھیک کرا چاچا اللہ گواہ اگلا سنی آئے حسین آدھے جمان جدہ سیر پاوے میں داک بار یاد کرے بھائی علمدہ رسول دا پترہ دے میلے منگن آلے میں دا بہن سونا پترہ اکبر اللہ گواہ ہے جتنا اوک میں پردائی مسائے برانا ہے دا سونا ہے سوکھا آئے چٹی داری اللہ چاچا جیلے زمان کو لاندائی ممبر گواہ ہے ابا لہاوے
بھائی علم لال ہر شہید منہ تو اپنے ہاتھ نال کربلا دی مٹی صاف کریا قرآن گھننا میں سر تے رکھنے میں پہلا جمان علی اکبر چاچا حسین جھکے میں علی اکبر دی منہ تو مٹی صاف کرا اکبر آدے بابا سر جھکا ابا میں کندے اللہ گواہ اپنے ہاتھ نال پیو دی منہ تو مٹی صاف کر کے آدے میں تزین تو لتا میرے منہ تے مٹی ہے بابا تیرے منہ تے مٹی کہہ رہی ہے حکل مار کے آدھے اکبارا تو ہی دفعہ جھنائے میں ہر قدم تے جھنا کتنا جھن لہائے میں کوئی تیرا قاتل میں نو پتھر مرے لہا کوئی تیر مرے لہا کوئی نیزہ مرے واہ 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 علمدار ہے جو سونا پترا ہے ایم آستے آکر جدا سمان نو سیر پامی میرا اکبر نو بھلائے میں سیدہ تیری منت کرے نا شلا بچنا دی زندگی ہوئی جدا سیرا مسیح دے بوہے تے پامی پتر کو نال آویں باویں چھوٹا جی ذکر صدقار بار گائی چھوٹی جی مجلس کرائی گار ذاکر کو آکا کر تو اکبر دی شادہ دا بند پر تو پتر نو گانا بدھا کر کربلا دے پاس لے کے آگے اکبر آتے دے باب دیا کوئی قسمت واہ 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 کتنا آپ سے پرسان داری آلے اگلی دعا آئے شالہ کہیں دے پتر دی چانی نکڑے جی میں حسین دے اکبر دی چڑی بھائی علمدار جملہ پڑھنا ہے جلے آج تو پہلے 50 سال لاکر پڑھ کے کپڑاں سم گئے ہر بندے نو سمجھ ہوئے سنی سیاد ہوئے نیسائی جنی جان پیچر دی ہوئے رسمی رواجی گالے جنی جان پہ چڑ دیو اے ہون دی ماں ہون دی پھپھی ہون دی بھین دی کوشش ہون دی اے میں پرانے لہاں واندھ میں پاوا واہ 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 میں آتے تک وہ درد نہ ہویا تو گرمی چاہوے نا جی کرا جی کرا اس علاقے آلے اللہ گواہ اکبر دی جان دی خوشی اچھ اکبر دی اماں بینی پھپیاں پرانے لہائے نوے پائے چٹی ڈالی اللہ چاچا سوال کر لہائے جو ہنے گن گئے اللہ گواہ اکبر دے کمی گن گئے واہ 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 بھائی علمدار گھر بن کے تجربہ کریں چاچا دی جدا کہیں 4 سالہ بچی نویں دور پواؤ نواں لباس پواؤ بھائی جانو کا سوال کیتا وی تو سن ڈر نہ باسی خوشی تو تر پوسی اللہ گواہ مامیں دے گھر ویسی مامیں دے گھر نہ ہوئے پھپھی دی جھولی ماسی دا گھر کہیں رشتہ دار دا گھر چاچا نیرے نہ ہوئے وڈے پھرا دی جھولی چواسی ہے پھرا دے گل وہیں پیسی ہے داری چمکی آسی میرے دے کبے بنوا دیتے نمہ پمائن منو سونے لگ دیر یا کوئی نہ سنی سی آدھا مجمع جدا اکبر دی 4 سالہ بھیر زیور پائن اللہ گواہ پاکے بیٹھی نہیں رہی چوتھے چبے سے چڑھی آئی ہے حکم مار کیا دیئے چاچا غازی میرے دیکھ میں اکبر دی جان دے زیور بھائی کھڑی ہے بی بی آدھی ہے میرے دیکھ میں نو سونے لگ دے نہیں ہے کوئی نہ واہ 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 جی جی سید جی لربوں سونے نہیں میرے اوپر میں پڑھتا ہی میں صاحب رہا نا کما حق کا وہ ڈیوٹی دے اندر رہا نا ڈیوٹی جو ہے سائیں دی طرف کو قبول کرنی آپ پارے سے زمانہ
میرا کام ہے خلوص نیت نال چٹی داری والے اگلی رسم سناواں جان دی جان پئی چل دی اوے اون دے کمیاں نے ان نا چاچا دی خالی ہتھ نہیں آندے پھلاں دے ہار گھناں نوں گھوڑ دے بھراں وند پوے اللہ گواہ ویلا گھنن اکبر دے کمی وی آئن ہار گھنن پھلاں دا نا لوہے دا ہارا اللہ دے لوگ اکبر دے بیان ہار پوایا نے باگر دا بہبا مٹی دے بہ گئے اکبر مار گیا دے باگر آسرا دے میں اٹھی نہ سنگلا یار بڑے سون رنگے ہو جی کران دھیان دے پردے امنی حسین کرو من اللہ مو بارا آئی جی چٹی داری آلے اگلی رسم سون تائید کرے جنی جان پیچر دی ہوئے ہوں دے پیو دی کوشش ہوں دی حسیت رواج دے مطابق میں اچھی تو اچھی سواری استعمال کر رہا ہوں دیئے نا بھائی علمدار سنی سی آپ سن دیو گھور دانا علی اکبر باب دانا حسین جان لمبا سفر کرنے واہ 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 میں بسم اللہ کراں اللہ تعالی باب دے درجات بلند کرے اللہ بانی آن دے جملہ مرحومین دے درجات بلند کرے علی اکبر دی خفی دے دکھان دے صدقے چٹی داری اللہ چاچا میں آگے گھوڑ دانا علی اکبر باب دانا حسین جان لمبا سفر کرنے اللہ گلائے جان نال ونجان واسطے حسین اچھی سواری تے سوار ہوئے سلی سی اجن سواری دانا نہیں آنا میرے کول پوچھ سواری دانا ہی نیزے دی چونج اللہ ماں اللہ مان چاچا عزیز اکبر دیا ماں بھینی پھپیاں معاملہ تے سوار ہوئی ہیں تھال دے لوگ چڑے چچی داری آلے ہو تسا محمل جان دے ہو میں بچانوں نسا محمل کے کھواں دے نوٹ دی کان تے پلان پلان تے کچاوا اتے شریف پردے بڑے نے آئے وچ شریفاں دے پردہ دار بانے آئے شریف مہاری مہارا نپ کے ٹر دے آئے نے ہوندائی محمل سنی سیا قرآن گھنا میں سر تے رکھ رہے نا جیڑے اٹھا دے محمدی اندھیاں سوار آئے نٹھا دی کرتے نہ پلان آئے نہ کچاوے آئے نہ پردے آئے اللہ گواہ نیزی اللہ سوکھا محمد علیو کی آئی اکل مار گیا دی اکبر تیری نگری چورسیاں بھائی لینی بی بی آدی آئی برگا لٹائی لینی جی بھائی جی میں صدقے اچھا بھائی آدھے اکبر دنا چاہی اللہ گواہ چاچا ایدہ پیارا پترہ سلی اکبر چاچا جائیں لے خیمے گھرنے مٹی تے سمائے سکر ماری اس لائنہ بھین جلدیا میرے تے لٹ پائے گئی چیڑا زندگی چنہی رنہ حسین دی ہور بسون زینب تلیاں ٹیکے اٹھئے جو میرا اکبر مر گئے اللہ گواہے بھائی علمدار بھرات نگاہ پئیے سلا دی کڑ دولا کر گئی حکل میں آر گیا دی امان دس آسارے خیمہ چپڑ بڑا کونے فضا دی سنیان حسین بھرائی اکبر کو آئے واہ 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 واہ